بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مهرباني. متو آئين مڇ، متو آئين مڇ، تون ٺلا ٿو ٿونا هڻين، تو ڏٺي جا اڇ، تنهن پاڻيء پنا ڏينهڙا. قابل عزت ساٿيو، پالاري برادري جا مرڪزي اڳواڻو ۽ سنڌ پالاري اتحاد جا دوستو، ميمڻ اتحاد جا دوستو، خاصخيلي ڀائرو، باريجا ڀائرو، يوسي ڌماچي غيور عوام، السلام عليڪم. دوستو، اڄ پاڻ بلدياتي اليڪشن جي حوالي سان هتي ڪٺا ٿيا آهيون. يوسي ڌماچ جيڪا پهرين اسان ان اپوزٽ ڏني هئي، اهو انهن جي ذهن ۾ خيال نه هجي ته هن وقت ان اپوزٽ ڪنداسين، نه، هن وقت ڳائي وڄائي مقابلو ڪنداسين اسان. ڪنهن دوست اسان کي چيو ته وڪيشا، تون ڌماچ ته ملڪن جي يوسي آهي، تون ڇا وڙهندين غريب ماڻهو؟ مون چيو ته جيڪر جنهن سان پيرن جي دعا گڏ هجي، جنهن سان هي راڄ گڏ هجي، پوء هي ڌماچ جا ملڪ نه، آئون احمد خان جي ملڪ جي سامهون فارم ڀرڻ لاء تيار آهيان. ساڳئين دوست مون کي چئي پيو ته وڪيشا، پوء ته تنهنجو جيئڻ جنجال ڪري ڇڏيندا. مون جواب ڏنس، هندورن ۾ آئون اڄ به ڪونه پيو لڏان. نوڪري مون وٽ ڪونهي جو مون کي ٿر بدلي ڪري ڇڏيندو. گئس مون وٽ آهي ڪونه جو منهنجي ڪٽائي ڇڏي. رستو ڏنو ڪونه اٿس جو اکڙائي ڇڏي. ڇا بگاڙيندو اسان جو؟ ڇا ٿو بگاڙي سگهي؟ ڪجهه به ڪونه بگاڙيندو، ٿوري همت ڪرڻي پوندي، سڀ ڪجهه ٿيندو، ڌما ڌم مست ڪسل اندر ڪنداسين. هو اسان کي چوي ٿو ته آئون اسين هن کي گهمائي گهمائي هڻنداسين. اڄ آئون اوهان سڀني جي سامهون چوان ٿو، اسان کي گهمائي گهمائي هڻڻ واري کي اسين ڊوڙائي ڊوڙائي هڻنداسين. جيڪر توکي لهر ۽ لوڏو ناهي نه، پوء تون واسوجي جي پالاري کي پٽڪا ڇلا ٿو لائين؟ جيڪر توکي لهر ۽ لوڏو ناهي ته تون ٽڪ مڪان ڇو پيو ڊوڙين؟ ته پوء تون ڪاپٽ ٻاڙو ڇو ٿو ڊوڙين؟ تون چئين ٿو تريء جي منهنجي تريء تي رکي آ ٿاڻو عارب خان، ٿاڻو عارب خان تنهنجي تريء تي رکيل آ ته پوء رئيس آفتاب کي ڪراچي مان کڻي اچي ڇو پيو کيهه جي يا وٽ وٺين؟ ڪجهه به ڪونه ٿيندئي. هاڻي جيڪو اهو وقت ويو هليو. جي مقابلو ڪيوسين ته توکي خبر پوندي، تنهنجو ٺڪا کيرٿر ۾ اڳيان تون ڏياريندو ۽ توکي اسين اتي ئي دنبار ۾ ٺڪا ڏيارينداسين. ٻڌي ڇڏ، وڌيڪ آئون ڪونه ٿو ڳالهايان. پاڻ ئي وڏا ويٺا آهن، اهي ڳالهائيندا، اوهان سڀني جي مهرباني.